تۈركىيەنىڭ پايتەختى ئەنقەرەگە جايلاشقان ئىقتىساد ۋە ئىجتىمائىي تەتقىقاتلار مەركىزىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن خەلقئارالىق مۇسۇلمان خەلقلىرى بىرلىكىنىڭ 27-نۆۋەتلىك قۇرۇلتىيى 2-، 3-دېكابىر كۈنلىرى ئىستانبۇلدىكى ۋوۋ مېھمانخانىسىنىڭ يىغىن زالىدا ئۆتكۈزۈلدى. يىغىن ئاخىرىدا خۇلاسە دوكلات ئېلان قىلىنغان بولۇپ، دوكلاتتا شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا قارىتا يۈرگۈزۈۋاتقان بېسىم ۋە ئىنسان قېلىپىدىن چىققان قەبىھ مۇئامىلە قوبۇل قىلىنمايدۇ، دېيىلدى. ئىسلام دۇنياسىنىڭ ئوخشىمىغان جايلىرىدىن كەلگەن سىياسىي پارتىيە رەئىسلىرى، ئىجتىمائىي تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى، پارلامېنت ئەزالىرى، تەتقىقاتچىلار ۋە ۋەكىللەرنىڭ قاتنىشىشى بىلەن ئېچىلغان بۇ يىغىنغا ئۆزگىرىش ۋە ئالمىشىشلاردىكى يېڭى دەۋر ۋە ئىسلام دۇنياسى دەپ نام بېرىلگەن بولۇپ، يىغىنغا ئىقتىساد ۋە ئىجتىمائىي تەتقىقاتلار مەركىزىنىڭ رەئىسى رىجادى كۇتان ۋە سائادەت پارتىيىسىنىڭ رەئىسى موللا كەرىمۇللا ئېچىلىش نۇتقى سۆزلىدى. بۇ يىغىندا ئاساسلىق ئىسلام دۇنياسىنىڭ مەسىلىلىرى ۋە مۇسۇلمانلارنىڭ بىرلىكى توغرىسىدا مۇھاكىمە ۋە مۇزاكىرە ئېلىپ بېرىلدى. شۇنداقلا مورو، پەلەستىن، كەشمىر، روھىنا، شەرقىي تۈركىستان مەسىلىلىرى ئوتتۇرىغا قويۇلدى. بۇ يىغىنغا ئۇيغۇرغا ۋاكالىتەن شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان تەكلىپ بىلەن قاتنىشىپ، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالى توغرىسىدا سۆز قىلدى. ھىدايەتۇللا ئوغۇزخان ئۇيغۇر خەلقىنىڭ ھازىر يوق بولۇش خەۋپىگە دۇچ كېلىۋاتقانلىقى، ئۇيغۇرلارنىڭ خىتايلارنىڭ جازا لاگېرىدا قىيىن-قىستاققا ئېلىنىۋاتقانلىقىنى بىلدۈردى، شۇنداقلا ئىسلام دۇنياسىنى ئۇيغۇر مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈشكە چاقىردى. 14-نويابىر خىتاي كوممۇنىستلىرىنىڭ مائارىپ ۋە دىنىي ئىشلىرى ئىدارىسىدىن تەشكىللەنگەن تەكشۈرۈش گۇرۇپپىسى گەنسۇ پىڭلياڭ شەھىرىدىكى مۇسۇلمانلارنىڭ ئەرەبچە ئۆگىنىش مەركىزىدىكى ئوقۇتۇش مەزمۇنى، تەسىس قىلىنغان دەرسلىك، ئوقۇغۇچىلار ئارخىپى، مەبلەغنىڭ كېلىش مەنبەسى، ئوقۇتقۇچىلارنىڭ قۇرۇلمىسى، مەكتەپ باشقۇرۇش ھەرىكىتىدە قائىدىگە خىلاپ ئېغىر مەسىلىلەر باركەن دېگەن باھانە بىلەن 17-دېكابىردىن بۇرۇن مەكتەپنى تاقاشنى بۇيرۇدى. بۇ مەكتەپ قۇرۇلغان 30 يىلدىن بۇيان خۇيزۇ مۇسۇلمانلارنى ئوقۇتۇشنى ئاساس قىلغان. پىڭلياڭ شەھەرلىك مائارىپ ۋە دىن ئىشلار ئىدارىسىنىڭ بۇ ئۇقتۇرۇشى يەرلىك مۇسۇلمان خەلقنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغىغان. 800 ئوقۇغۇچىنىڭ ئوقۇشسىز قالماسلىقى ئۈچۈن نەچچە مىڭلىغان خەلق بىرلەشمە ئىمزا ئىمزالاپ، ئەمەلىيەتنى چىقىش قىلىپ بىر تەرەپ قىلىشنى تەلەپ قىلغان. سىچۈەن جەجياڭ ناھىيەسىدە بىر ئاپتوموبىل پارتلاپ، 17 ئادەم يارىلانغان. جىنايەت گۇماندارى تېخى تۇتۇلمىغان. پارتلاش سەۋەبى تەكشۈرۈلۈۋاتىدۇ. نەق مەيداندا شاھىت بولغۇچىلارنىڭ ئاشكارىلىشىچە، ناھەقچىلىق دېلولارنىڭ كۆپىيىشى بىلەن زىيانكەشلىككە ئۇچرىغانلارنىڭ ئۆزىنىڭ ھۆكۈمەتكە بولغان قاتتىق نارازىلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن بۇ ۋەقەنى سادىر قىلغانلىقى ئىلگىرى سۈرۈلمەكتە. ئىككىنچى نۆۋەتتىكى ئىنسانلارنىڭ گېن تەھرىرلەش خەلقئارا باشلىقلار يىغىنى 27-نويابىر خوڭكوڭ ئۇنىۋېرسىتېتىدا ئېچىلدى. 28-نويابىر گېن تەھرىرلەش جامائەت پىكرى دولقۇنىدا تۇرۇۋاتقان خې چيەنكۇي نەق مەيدانغا كېلىپ نۇتۇق سۆزلەپ، ئىلىم-پەن ساھەسىدىكىلەرنى تېخىمۇ ھەيران قالدۇردى. ئۇنىڭ دېيىشىچە، گېنى تەھرىرلەنگەن ئىككى بوۋاقتىن باشقا سەككىز ئەر-خوتۇن بۇ تەتقىقاتقا قاتناشقان بولۇپ، بىر جۈپ ئەر-خوتۇن چېكىنگەن. بۇ يەتتە جۈپ ئەر-خوتۇننىڭ ئەرلىرى ئەيدىز، يەنى مۇسبەت ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان بولۇپ، ئاياللىرى ئەيدىز ۋىرۇسى مەنپىي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان ئىكەن. بۇلاردىن 31 دانە ئۇرۇقلانغان تۇخۇم بالا تۆرەلمە ھالىتىگە كىرگەن. خې چيەنكۇي بۇ تەتقىقاتنىڭ زۆرۈرلۈكى ۋە قىممىتى توغرىسىدا ئۆزىنى ئاقلىغان بولسىمۇ، يىغىن رەئىسى ۋە تېببىي ئالىملارنىڭ بىردەك رەت قىلىشىغا ئۇچراپ، بۇ تەتقىقاتنىڭ ھېچقانداق قىممىتى يوقلۇقى ھەمدە بۇ بىر ئىلىمغا مەسئۇلىيەتسىزلىك ئىكەنلىكى قەيت قىلىندى. بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدىن قارىغاندا، گېرمانىيە كىشىلىك ھوقۇق كومىسسارى باربېل كوفلېر ئۇيغۇر ئېلىدىكى لاگېرلارنى كۆزدىن كەچۈرمەكچى بولۇپ، خىتاي تەرەپكە ئىلتىماس سۇنغان. بىراق خىتاي كوممۇنىستلىرى ئۇنىڭ تەلىپىنى رەت قىلغان. باربېل كوفلېر بۇ ھەقتە ئېلان قىلغان باياناتىدا، مەن ئۇيغۇرلارغا قىلىنىۋاتقان مۇئامىلە ھەققىدىكى خەۋەرلەرنى كۆرۈپ چۆچۈپ كەتتىم. مەن ئۇ يەردىكى ئەھۋاللارنى بىۋاسىتە ھالدا كۆرۈشنى ئارزۇ قىلغان ئىدىم. بىراق مەن شىنجاڭنى زىيارەت قىلىش تەلىپىنى يەنە داۋاملاشتۇرىمەن، دېگەن. كوفلېر خانىم مۇخبىرلارغا قىلغان سۆزىدە، خىتايدىكى بارغانچە ناچارلىشىپ مېڭىۋاتقان كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىدىن قاتتىق ئەندىشە ھېس قىلىۋاتقانلىقىنى ئىپادە قىلىپ، بۇنى تۈزىتىشنىڭ بىردىنبىر يولى خىتاي ھۆكۈمىتىگە تەلەپلىرىمىزنى ئېنىق ئوتتۇرىغا قويۇشتۇر، دېگەن.